ہاں جی ناظرین، تکی رہے سو ماشاءاللہ ٹرک جیڑا نا نویں پلا کھلتے آ، او وی جیڑا نا کشمیر جائی رہیا۔ تے اک وقت سی جیڑا نا بڑی گڈی ادھر نہیں جائی سکنی سی، خاص طور پر ٹرک، بس وغیرہ۔ تے اج الحمدللہ تساں تکی رہے ہو، اس پلا نی وجہ سے جیڑا نا ٹرک جاسی سارے ادھر کشمیر نے پاسے۔ ماشاءاللہ جی، پہاڑی تکی رہے سو، بڑی سوہنی پہاڑی ہے۔ اس تو بعد جیڑا نا گئیاں منجھاں وی چری رہیاں ہن، تے نال ہی جیڑا نا دریا ہے بڑا سوہنا، اسی دریائے جہلم ہی آخنے، تے نال ہی پرانا پل ہے۔ اس تو بعد بن مچھے وغیرہ وی ہن۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہوں طلعت حسین۔ اس ٹائم جی اساں موجود ہاں دنگلی۔ تے سرکھی سوں کافی جیڑا نا ڈڈیال سوں سفر کری تے دنگلی آئے آں، او وی سپیشل اتھے جیڑی نا مچھی کھانے واسطے۔ نال جیڑا نا اگے سفر دا کہانی نا وی کرساں، او وی جیڑا نا تساں نال ویو شیئر کرساں۔ امید کرنا اج نی ویڈیو تساں کی بہت پسند آسی۔ اگر ویڈیو پسند اچھے لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن ضرور دباسو تاکہ ہماری ویڈیو تساں کی لبنی رہے۔ اس تو بعد جیڑا اتھے پرانا برج سی، او وی دسنے آں، نال ہی جیڑا ڈیماں نی سطح کافی زیادہ بلند ہوئی گئی، او وی جیڑا نا دساں۔ تے پرانی شہر تساں تکنے سو، اے پرانی شہر ہے۔ اک وقت سی اس سڑکا پر اساں جیڑا نا گزرنے ہونے ساں۔ جیڑا پرانا پل سی، بڑا سوہنا سی، اس پلے اپروں جیڑا نا سفر کری نا ہونا سی، جائی نا ہونا سی۔ تے اکثر جیڑا نا مزہ اچھنا ہونا سی اس پلے اپروں گزرنے ٹائم۔ تے اج کل نواں پل بنی گیا، اس نے اپر جیڑا نا کافی زیادہ ٹریفک ہینی ہے۔ تے تساں جیڑا نا دسنے آں اتھے نی جیڑی مچھی ہے، جیڑی اتھے نی مچھی فرائی کری ہے، او دسنے آں۔ تے اج انشاءاللہ جیڑا نا دریائے جہلم نی مچھی کھاساں، او وی دنگلی نی سپیشل۔ اساں بازارا اتھا موجود ہاں، گوڑا سرکھی نا بازار ہے نکا جا۔ تے ساڑے نال جیڑے نا باہر موجود ہن بلال بھائی مصطفیٰ۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں دنگلی نے پلے پر، تے اساں آئے ساں ڈڈیال نے پاسوں، تے پار سامنے تساں کشمیر تکی رہے سو۔ تے ہن جیڑا نا اساں اتھوں جیڑا نا مچھی کھاساں، تے نال ہی بن جیڑا نا پرانا برج ہے، تے اساں جیڑا مچھی کھاساں اتھا جیڑا نا پار پاکستان ہے تکی رہے سو، پار سارے جیڑا نا مچھی وغیرہ بیچنے، اتھوں جیڑا مچھی کھاساں۔ تے اس ٹائم اساں دنگلی نے پلے پر موجود ہاں، تے مچھی کھانے آں تے پھر جیڑا تساں کی دساں۔ اس تو بعد جیڑا نا اساں کی اگے جانا دودا کہانی، دودا کہانی دربار اس پاسے آ، پاکستان ایریے وچ ہے، اساں ادھر جاساں۔ تکنے سو مچھوے وغیرہ انہاں بدھے وے، کشتی وغیرہ۔ اس تو بعد اے اگے جیڑا نا دروازہ انہاں باب یوسف، یوسف رضا گیلانی جیڑے سن، او پہلے وزیر اعظم رہے، تے انہاں جیڑا نا اس دور وچ اے پل بنتا سی، انہاں افتتاح کیتا سی۔ تے پار تساں تکی رہے سو کشمیر اپنا۔ تے ماشاءاللہ سوہنے پہاڑ، سوہنیاں پہاڑیاں نے اتھے تکی رہے سو، خوبصورتی پہاڑاں نی تکنے سو، اور پہاڑاں نے درمیان جیڑا خوبصورت جیڑا دریا ہے، او تساں تکی رہے سو، ماشاءاللہ تکی رہے سو خوبصورتی۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر، اساں کشمیری، ساڈا دیس۔ اے ساری کار ہے، نال ہی اتھا جگہ بنتی ہے بہنے نی، بیساں۔ تے نال ہی جیڑا تساں کی پل وی دساں۔ تے اتھے انہاں مچھی وغیرہ رکھی ہوئی ہے، فریج وغیرہ وی ہے۔ نال ہی روڈ ہے۔ بھائی ہوراں مچھی لائی ہوئی ہے، او دسنے آں تساں کی۔ ہاں جی ناظرین، اس ٹائم اساں موجود ہاں دنگلی، تے بن پرانا تساں پل تکی رہے سو، تے نال ہی پرانی او شہر کے تکنے سو، اس ٹائم جیڑا نا او روڈ استعمال ہونی سی اے ایریا۔ تے اے ایریا نا اتھوں اساں پاکستان پار جیڑا نا کشمیر ہے، تے نال ہی جیڑا نا نواں پل بنتا ہے، تکی رہے سو گڈیاں اچھی جائی رہیاں، ٹریفک۔ اس ٹائم اے ہونا سی اس پلا پر ایک گڈی جانی ہونی سی، یا رار سو ہوئی سی یا پار سو ہوئی سی۔ تے نال ہی جیڑا نا بن تکی رہے سو، بن تکیا سنے مچھوے کھلتے ہوئے، پانی کافی زیادہ جیڑا نا اپر آیا۔ اتھوں اساں جیڑا نا مچھی کھاساں، تساں کی دسنے آں مچھی اتھے کسے فرائی کرنے آں، جیڑی انشاءاللہ دنگلی نی مچھی کھانے آں۔ اے جی ساری مچھی جیڑی ہے، او تیار ہوئی گئی ہے۔ ہاں جی ناظرین، تکی رہے سو بن جیڑا نا مچھوا چلی رہیا پانیاں وچ۔ اے تکیا نے کیا رونق ہے دنگلی نی، واہ جی واہ۔ ہور وی جیڑے نا بن کھلتے ہوئے اتھے تکی رہے سو۔ ہاں جی ناظرین، تکی رہے سو ساری مچھی آئی گئی ہے۔ ہن جیڑا نا ٹرائی کرنے آں، پھر دسنے آں کیا اس نا ٹیسٹ ہے۔ ٹرائی کرنے آں، اس نا دسنے آں کیا ٹیسٹ ہے۔ تکی رہسو ماشاءاللہ۔ پہلا حصہ دا ٹرائی کرنے آں، کیا اس نا ٹیسٹ ہے، دسنے آں۔ ماشاءاللہ۔ گرم ہے جی مچھی جیڑی ہے نا، ہن ٹرائی کرنے آں اساں کیچپ نا۔ ٹرائی کرنے آں جی، دسنے آں۔ بڑا ہی مزے نی ہے۔ اس تو بعد جیڑی ہے نا فرائی جیڑی کیتی ہے، وہ بھی بڑی زبردست فرائی نا کیتی ہے۔ اس ٹائم اساں موجود ہاں دنگلی پار، سامنے جیڑا ویو، او جیڑا نا تساں نال شیئر کرنے آں۔ ماشاءاللہ جی، تکی رہسو مچھی جیڑی ہے نا صحیح فرائی کیتی ہوئی ہے۔ ہاں جی ناظرین، اے تکی رہسو اتھا بوتل وغیرہ بھی لبسی، اس تو بعد پارکنگ بھی ہے اتھا، تے نال ہی ہے پئی وی گنیل۔ میں جیڑا نا تساں کی دسی رہا گنیل کی ہے جی، اے نا لائی وی ہے، اس تو بعد شکار واسطے۔ تے جیڑی ہے نا پارکنگ بنائی وی ہے، نکا جا ریسٹورنٹ ہے، ہوٹل ہے، اتھے جیڑی ہے نا مچھی تساں کی لبسی۔ اے اپروں پاکستان نے پاسوں آئی دیاں گڈیاں۔ ناظرین، امید کرنا اج نی ویڈیو تساں بہت پسند آئی سی۔ اگر ویڈیو پسند اچھا، لائک کرنا، کمنٹ کرنا، ہمارے چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن ضرور دباسو تاکہ ہماری ویڈیو تساں کی لبنی رہے۔ اور اس نال میکی دیسو اجازت، نیکسٹ ویڈیو پھر ملساں۔ اللہ حافظ۔